روزي ۽ شيء تي مڪروه شيون نه ويهنديون اري. واهه واهه شمشير. ها ها هي سڀ ڇا آهي؟ ڪجهه به نه آهي ريڙهي. ڇو ته اقرار مون سان ۽ ناچ گانو هن سان. نه نه بس ريڙهي هتان ويٺا هئاسي. پوڙهي گهوڙي پوء هڪ تي کڄي سڄي پاڙي تي کڄي قبضو ڪيو اٿئي. ڪري ٿي نڀاڳي مان توسان نٿي ڳالهايان. هاڻي ٻڌاء ڇا پيو ڪرين اهو؟ ڇو نٿي ويٺا ڳالهائين؟ مون سان ڳالهاء مون سان، مان آهيان تبديلي. اڙي تنهنجي شڪل ئي نٿي وڻي ته ڇا ڳالهايان توسان. پري ٿي مان چوين ٿي. اهڙي تبديلي هاڻي جوهر ڏيکاريا جو سڄي رمضان جا روزا ويا سڀني جا. ها ها هاڻي ٻڌاء ڇا ٿو ڪرين؟ مان ريڙهي هيٺان ويٺو اس لڳي پئي آهي نه رات جو. بس بس بس. هڪ مسواڙ ٻيو ڪونه. ديوار مٿي کڙو لکو. تبديلي. تبديلي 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 تبديلي. ها ها اها تبديلي. تنهنجو ايترو مغز خراب ٿي ويو آ. جو سيٺ سخي جي شان ۾ گستاخي ٿي ڪرين اها به بغير حساب جي. بس. هاڻي آئون هتي ڪونه رهندس سلطان محمد. مان هتي غريبن جو سون ورهائڻ آيو هيس بابا، نه ڪي پنهنجي بيعزتي ڪرائڻ. ڪنهن کي ڪوئي کنگهي به ڪونه، اهو به اسان جي شان ۾ گستاخي ٿو ڪري. ڪي آفريڪا ۾ هجيان ته ڪيان ها للي لنبو. ها گڏي ته به نه ٿينداسين، گڏي ته به نه ٿينداسين. اڙي چري! هي اسان جي قسمت بدلائڻ آيو آ. اسان ۾ مفت ۾ سون ورهائڻ آيو آ، سمجهي ڇو نٿي؟ او سيٺ نظر، هي ڇا قسمت بدلائيندو؟ ها؟ هي پاڻ حرام خور، حرام کائي کائي وڃي پيٽ ٿو ڏسي. هي ڇا توهان جي قسمت بدلائيندو؟ توهان جي قسمت هيء تبديلي بدلائيندي. هيء تبديلي توهان ساک ڇڏيندو مون سان. مري ٿي ساهه ۾ اسان جي. مقدر بدلائيندي تبديلي آڻيندي. اهو ئي ته افسوس آهي ته توهان کي منهنجي ادائن جي خبر ناهي. هي ته منهنجا هي ته منهنجا پاڳل آهن. سلام ڪٿي ٿي وڃي. جڳهه خالي ڪر. مان ٿو چوان هاڻي جو هاڻي منهنجي جڳهه خالي ڪر. وڃ. ائين نه ڪر. اسان جو سيٺ سگهي يار وري تو اچي بيعزتي ڪئي. ائين نه ڪر. تون سڃاڻ. ماڻهو ماڻهوء کي سڃاڻي. هي ٺڳ اٿئي. ٺوڳي ڪئي، ڌوڪي باز ٿئي، هي توهان کي لٽي ڦڙي هليا ويندا، هليا ويندا. ٺيڪ آ، ٻه چار ڏينهن ڇڏيائين. ٻن چئن ڏينهن کان پوء پنهنجي جڳهه اها خالي ڪيون بغير حساب جي نڪتي هلي وڃ. ٺيڪ آ سيٺ، هڪ ٻه چار ڏينهن مهلت ڏيو ٿا، هي توهان جي مهرباني آهي، پر ها. مان وري به چوندس ته ماڻهو ماڻهو جي سڃاڻپ ڪيو. سمجهو، سمجهو، صرف پنهنجي لاء نه جيئو، صرف پنهنجي لاء نه جيئو، هڪ ٻئي جي لاء سوچو، هڪ ٻئي جي لاء سوچو، جيڪڏهن هڪ ٻئي جي لاء نٿا سوچو، ائين هڪڙو هڪڙو ٿي رهجي ويندؤ، هڪڙو هڪڙو ٿي رهجي ويندؤ، ڪجهه به نه ٿيندو، ڪجهه به نه ٿيندو. ٿورو سوچ، سڃاڻ رک، سڃاڻ رک سيٺ. ٻچا ڏينهن مهلت اٿي، اٿڻ جي ڪر جڳهه خالي ڪر بس. اچ موٽي، اچ سيٺ، سيٺ يوان هلي ويندي آهي. مونکي حور پري ڄاڻائي. اهڙي حور پري هجي، جنهن کي ڏسڻ سان ئي سڄي ڏينهن جا ٿڪ لهي پون. جڏهن هوء وار ٺاهي، الله! جڏهن هوء وار ٺاهي ته مان ان جو ديوانو غلام لڳو بيٺو وڃان. او مولا هڪڙو محبوب ئي ته گهرائي ٿو. هن عاشقن جي صدقي ڄاڻائي هڪ اهڙو مٺڙو محبوب جو وهوا ٿي وڃي. نه ته هجي ته بابي جي آسري بک مري وينداسين. هن گهر ۾ هڪڙو چڱو ماڻهو نظر اچي ٿو. پر الله ڪري منهنجو ٻوٿ ان کي وڻي. جي وڻيس ٻوٿ منهنجو ته پوء ته بهاري ٿي ويندي. سو نه ٿيو چئي ٿي، ائين نه ٿئي جو ماڻهن کي خبر پئجي وڃي ۽ ابو ۽ اسان پادرن ۾ اچي وڃون. بابي کي به رڳو سنڌي ماڻهو ڦرڻ ۾ ملن ٿا. چوانس ٿو بابا ٺڳي ٺڳي آ. ڪيترو وقت ٺڳي هلندي؟ پر سائين منهنجو پيء مڙي ئي ڪانه ٿو. سواء بي ايماني جي ٻيو ڪو ڪم ئي ڪانهي. چيومانس بابا ڪرڪيٽ مان ڪهڙا امير ٿيا آهن. ڏس ته ڪنهن سون جا دڪان کپائي ڇڏيا، ڪنهن جڳهيون کپائي ڇڏيون. ته به مون وارو پيء هزار ملي ٿو ته به ڪرڪيٽ ۾ ويٺو آهي. نه مڙ ته تنهنجي مرضي. نه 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 نه. او منهنجا مولا، اڄ جيڪو گهرايان ته ڏي ها. ههڙو محبوب ڇڇڪاريون ڪڏهن مهاري هيڏي ڪونه ٿا، جيڪي ٻوٽا مٽي وڻن ٿا مٽي ته وڻن ئي ڪانه ٿا. ها ها، اهو ٻڌايو ته توهان ڪير آهيو؟ مان حسن آهيان. ته پوء سمجهه ته مان عشق آهيان. ته پوء سمجهه ته مان تنهنجو محبوب آهيان. ته پوء مان پرينء جي باهه آهيان. ته پوء سمجهه ته مان پيار جو پاڻي آهيان. مان ڪنهن جي نياڻي آهيان. ته پوء تون جنهن جي نياڻي آهين مان ان جو نياڻو آهيان. نه ڪر، نه ڪر هتي به ڪونهي ڪا. ته پوء ڪهڙو ڪافر نه ڪندو؟ جيڪڏهن ياري رکڻي ٿي، دوستي رکڻي ٿي ته نروار ٿي سرعام ماڻهن جي آڏو اعلان ڪر، باقي در کان بيهي اهي مادي ڪڪڙ واريون ٻانگون نه ڏي. عشق ڪرڻو ٿي ته سرعام چئو، ڇو جو عشق ۽ مشڪ ڪڏهن لڪندو ناهي. ته پوء عشق نه سکيو آ، هي عاشق تنهنجي محبت جو بکيو آ. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، جيڪڏهن عشق نه ڪندينء ته پوء تو ڏي به خير ته اسان ڏي به خير، جوڳي نه ڪجان مٺو. هئي هئي مان جتئون جو آهيان نه. دنيا جا ماڻهو آمريڪا هجي، لنڊن هجي، آفريڪا هجي، ڪهڙو به ملڪ هجي، جنهن شهر جو مان آهيان ان کان سڪندا آهن. مان ته خوش نصيب آهيان ته ان شهر جو آهيان. مان نالو کڻندس منهنجي دل ٺري پوندي. ساهه سيباڻو لاڙ ڪاڙي جو آهيان. ٻڌل اٿئي ته هجئي نالو ته گم لاڙ ڪاڙو. هاء الله! ڪاٿي لاڙڪاڻو ڪاٿي سکر. Perfect. يعني هاڻي مون کي ڪڏهن به ڇڏي نه وڃجانء. ڪهڙو ڪافر توکي ڇڏيندو؟ هاڻي ته جيئڻ مرڻ توسان ئي آهي. هاڻي ڳالهه ٻڌ، پاڙيسري آهيون، ڪوٺي تي چڙهي اچجانء، اتي عشق جون اوطاقون کڻي، محبت جا مچ ڀڻي، چار تنهنجي چار ڀت سوا ڀت. ڏاڍو ٿرڪجي آ سچي. ٿرڪجي نه پنهنجا ٻچا ٿي ويا چري. ٺيڪ آ. ها تون هل. او سيڪريٽري، او سيڪريٽري، اڙي ڪاڏي وئي، ڪاڏي وئي؟ او سيڪريٽري، اهي فروٽ آندو اٿم مائي سيٺ جي لاء. اڙي چريا، دماغ خراب ٿيو تنهنجا، متان سيٺ کي فروٽ کارائين. ڊاڪٽر چيو ته فروٽ کائيندين ته مري ويندين. ها، پوء ٺيڪ آهي، واپس ٿو کڻي نه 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 نه، انهي ڊاڪٽر مون کي چيو جيترو فروٽ وڻئي وڻئي کائجانء. وڏي ڳالهه آ، توکي کائڻ جي لاء چيو اٿئي ۽ سيٺ کي منع جي لاء. ڳالهه ٻڌ، هر شيء الله جي هٿ ۾ آ، الله توکي کارائي، جي هن کي نٿو کارائي ته مون تي ڪهڙو ڏوهه آ؟ پر هڪ ڳالهه ٻڌ سيڪريٽري، اي بابا اهو ته ٻڌاء، هي پهرين ٿو کارائي مون کي سن سون جي سر واڌارو ڄاڻائجانء ته جيئن بند روڊ تي مان دڪان نويڪلو کوليان، پوء اتي بوسڪي ٿان به هڻان، ململ، بخمل، پوء هيڏو به سهڻا اچي ڏسن، هيڏو به سهڻا اچي ڏسن، هيڏي ڏسن. بس، رڳو دڪان کولي ڏي. اڙي عقل جا انڌا، مان ته ڏسان ٿو تون ٽوٽا ڪلورا گاڏي ۾ گهمندو ٿو وڃين. ٽوٽا ڪلورا؟ نه نه، جيئن لاء نه. جيئن لاء. مان ته سمجهان ٿو تون ويگو ۾ ٿو گهمندو وڃين. ويگو. اڙي او آستي رڙيون ڪر عقل جا انڌا، مري نه وڃين. هيڏي ڏس ڀائو ٿو ٻڌائي، هڪ سر واڌاري ڄاڻائجانء ته مان پنهنجون چار چار ڪوچون وٺان، هڪ ڪوچ جو نالو رکان دلبر ڪوچ. ٻيء جو سهڻي ڪوچ، باقي ٻه ڪوچون ڇاتيء کان اڀا ٻاهر ڄمندڙ انهن جا نالا رکندم. ٽرانسپورٽ جو مالڪ ٿي ويندم ۽ ته مئنيجر جاويد شيخ کي رکندم. اڙي اڃا مليو ئي ڪجهه ڪانه يڪ لک آندا، اڳ ۾ ڪوچن جو مالڪ ٿو ٿئي. چريون وقت نه خراب ٿيو اٿئي. مان چوان بيهه هتي، مان اچان ٿو. وڃجانء ڪاڏي به نه. ڪيئن ٽيڪ اچي ٿي منهن ۾ چنبڙي وئي. اوسيتائين نه ڇڏجانس، پر جيسيتائين توکي ٻه سيرون سون جون نه ڏي. بس پاڻ ته ٿي. ها ها پاڻ ته ٿي هيڏي ڏس. ها ها گهٻراء نه. واهه منهنجا مالڪ واهه، اڄ ڀاڳ.